بسم الله. A or N is a person who works with numbers. Mathematician. Yes. Someone who is good at music. Musician. Someone who tries to change the way people do things. Campaigner. ده اللي هو المناضل اللي هو بيحاول النشط أو المناضل. إيه؟ campaigner J silent. كلمة لحد ال N هنا اسمها campaign يعني حملة. لما يقول لك إيه حملة إعلانية اسمها campaign. وcampaigner ده بقى اللي هو المناضل اللي بيعمل حملات. The synonym of finish is synonym of finish. طب ما هو start كمان فين؟ احلف. طيب finish يعني ينهي. عايزين لها synonym يبقى end. The word pass is similar in meaning to. كلمة pass زي كلمة يا شباب زي succeed ينجح. طيب طب ايه الفرق بين pass و succeed؟ pass يعني ينجح succeed يعني لا pass يعني يمر او ينجح يجتاز برضو. بص بس هي فرق في الاثنين للامتحانات عادي. بص هو في فرق صغير بس. pass the exam. pass بص تقول ايه يا عبد الله pass the exam من غير حروف جر يعني يجتاز الامتحان. دي pass the exam. لكن succeed لازم succeed in the exam. ماشي. طيب انترم ل achieve. طب يا مستر طب ساعات بيجي يقول لك كلمة different عكسها the same. لكن كلمة similar يعني مشابه وبتاخد حرف الجر تو. تقول لا يقول مثلا واحدة تقول ايه my dress الفستان بتاعي is similar to her dress مشابه لفستان. تمام في شبه منه في التفصيلة مش لكن the same يبقى هو بالظبط. يبقى عكس different the same مش similar. طيب قلنا هنا شباب achieve عايزين لا عكس antonym. achieve يحقق عكسها fail يفشل. لان خلي بالك feel طب التصرفات بتاعتها عشان ما تنساش feel felt. طب fall يعني ايه؟ fall يعني يسقط. fill fallen تصرفاتها ايه؟ fill يعني يملأ. filled. طيب opposite like champion. champion عكسها loser. suffix ايه عشان ناخد noun من verb manage. manager er بقى مديره. we use the suffix ايه عشان ناخد noun من discuss. discuss يعني يناقش. نحط لها الاي او ان تبقى discussion مناقشه. suffix ايه عشان ناخد noun of the person from word mathematics. ايوه نحط لها الاي اي ان عشان تبقى mathematician اللي هو عالم الرياضيات. suffix ايه عشان ناخد كلمه من champion. champion يعني بطل. برافو عليك. شيب تبقى championship يعني بطوله. عبد الله suffix ايه عشان ناخد ماشي scientist عالم. disabled كلمه disabled دي نوصفها ايه؟ adverb adjective noun verb adjective. برافو صفه. disabled معاق. إثار is a for people who are disabled now. ما بص كم احنا دلوقتي programmer يعني مبرمج. ما ينفعش مبرمج هنا للناس الايه المعاقين. بص يا لو هنحل ما مش هنلاقي لها غير campaigner فعلا يعني. طيب quick is equal in meaning to quick معناها fast. رانيا has wanted to be a sports champion when she was young. when she was young دي يبقى ماضي. when she was young لما كانت صغيرة يبقى ماضي بسيط يبقى wanted بس. رانيا wanted ليه؟ لأن when she was young دي ماضي. نديم worked as a volunteer since بتدل على ايه؟ مضارع تام. يبقى نديم ده مفرد ياخد ايه؟ has worked.
Tamar wanted to be an engineer when she was young, bro. Last year, العام الماضي, واضحة شمس. Built, عشان ده كده ماضي بسيط. What does you do yesterday? Did, صح, عشان yesterday. What has Mustafa achieved, عشان بعد has تصريف ثالث. أحمد and Sarah have done, لأن ده مضارع تام وهم جمع. Has he, مين اللي بتيجي في السؤال؟ Ever. Has he ever got an award, هل هو سبق لأنه حصل على جائزة؟ Oh no, I lost my keys. أنا مفاتيحي ضاع. Last Friday we went to Cairo to visit. Went, bravo, علشان last Friday. I buy this book last month. I bought. Bravo. What done they find in the room yesterday? What did? We haven't gone to school yesterday. We didn't go علشان yesterday. يبقى ننفي كده في الماضي البسيط. Have you ever ridden an elephant? He has, المهم تكتبها, he has been ill, يعني هو تعبان. في سؤال يا شباب بيجي في القطعة, لو عايز تقول بقالك قد ايه عايش هنا, بقالك قد كام المدة اللي انت عايشها هنا. ايوه, اسمها how long. لا, دايما نحطها في المضارع. How long have you lived here? How long have you lived here? طيب, بقالك كام سنة مدرس؟ How long have you been a teacher? How long have you been a teacher? ايه مالك التأخير ده؟ How long have you been a teacher? Okay, يلا. Software you can use on your phone. App و application. عمر. An event which people try to be the best at something. Event people try to be the best at something, the competition و tournament و contest, التلاتة كلهم يعني منافسة أو بطولة. Contest و competition و tournament. تمام. The story of a person. ماشي, خلي بالك. Story of a person's life and written by someone else. طالما مكتوبة عن طريق حد تاني تبقى biography, لكن لو بيكتبها عن نفسه تبقى autobiography. يلا. Synonym of contest. Contest يعني ايه؟ Competition. Another word for the word nobody. No one. No one. ايوه. Antonym لبيج, small. بص, كلمة massive يعني ايه massive؟ يعني كبير, ضخم, زي huge, زي large. عرفوها دي, massive و huge و large كلهم معنون كبير. Oppositely clear, عمر. كلير نقي, يبقى عكساء dirty, قذر. Oppositely credible, incredible, يعني لا يصدق. Prefix A عشان ناخد antonym impossible. IN ولا IM؟ Impossible. Impossible. جميل. To give the noun من organize. يعني organize, ينظم أو يرتب. يبقى عايزين noun منه organizer. ملا. Noun لperson من compete. Compete يعني يتنافس يا شباب. بصي, هو السؤال مش هي اسمها competitor. تمام, اللي هو المتنافس, المفروض بتتكتب بطريقه تانية غير دي, يعني كومبيتيتور, بس هي الاو ار يعني اللي تديها الايه المعنى. كومبيت يتنافس, كومبيتيتور متنافس. ذا وركرز هو ان ذا سيم بليس, ناس شغالين في نفس المكان. ستاف, يس. بيبل هو واتش ماتشز ات ذا ستاديوم ار كولد سبيكتيتورز. طب اللي بيتفرجوا في البيت. برافو. الادجكتيف من create يعني يبتكر او يخلق, تبقى creative يعني مبدع. تمام, لكن creator ده الاسم. The synonym of incredible. انا مستر ابي فانتاستيك.
فانتاستيك لا يصدق. فانتاستيك يعني انكريدبل لا يصدق روعة يعني. Have you written your essay؟ قولي يا مرد. Essay يعني ايه يا شباب؟ مقال. Yet they have played in two concerts. او في السؤال في نهاية السؤال او الجملة المنفية هنا دي have you written، عشان ده سؤال. هل انتهيت من كتابة المقال بعد؟ They have played in two concerts already. هما بالفعل عزفوا في ايه؟ في two concerts، في حفلتين. She already write a book of stories. She has already written. برافو عليك. She has already written. ها؟ Next. Has Reem volunteered yet؟ تاني يا عمر جات يبص في السؤال يت في النف وفي النف. The teacher give the results for the last exam yet. بص دي جملة. أول حاجة اهدى بس عشان ما تغلطش. طيب صلى على النبي بس عشان في غلطة الناس بتستعجل فيها. أول حاجة احنا يت دي حددت لي الزمن اللي هو ايه؟ عسل. تبقى تيتشر تاخد هاز ولا هاف؟ هاز. شفت بقى كان كله بيقول هافن. لازم تبقى ايه؟ ادي هذا الاول وبعدين يت، عشان يت يبقى لازم تبقى منفي. يبقى هازن. بالله عليك ما تستعجلش. في ناس يت مضارع تام جاري يروح حاطط ها. خلي بالك شوف الفاعل مفرد ولا جمع. عشان في يت. هند كرييت ان اب اوريدي. هند هاز كرييتد. هي فينيش سكول يت. ايوه ادي هذا ايه. بص بقى ويت عايزه ايه؟ ايوه يبقى ناخد بالنا من الحته دي. هازنت فينيشد. يلا بيبل ان فيو سكولز هاف يوزد ذا اب اوريدي. الناس فعلا استخدموه. زي هاف يت سين كايرو باي نايت. They have already. Just. Oh, just. Umayma. Already. Bravo. Has already talked. تمام؟ talked. Yes. They haven't visited the pyramids. أحمد. Yet. ماشي. تفضل يا عمر. We already eat our lunch. We have already. Eaten. تمام. Lean has already learned أو learned الاثنين بالإيدي أو بالتي صح. منار has done her homework already. Have you the new restaurant yet؟ لا. Ever لازم في فعل. لا يا جماعة are وفي have. عايزين تصريف ثالث. هو جايب لك ار اللي هو ايه بقى؟ بين. برافو. هاف يو بين تو ذا نيو ريستورانت يت؟ ايه يا ام ذا ستوري. طب بص احل الصفحات من حاجه 40 من مكان ما وقفنا لحد دول. ام 46 ذا ستوري اوف ا بيرسونز لايف اند ريتن باي هيم سيلف. دي اوتوبايوغرافي. احنا قلنا لما يقول لك انها مكتوبه باي سام وان ايلس حد تاني اللي كاتبها تبقى بايوغرافي، لكن باي هيم سيلف يبقى اوتوبايوغرافي. يلا بينا. قول يا روت. ريفيرز تو ساينس تكنولوجي انجينيرنج اند ماث سكولز ستيم. برافو. يلا ملك. از انذر وورد فور فانتاستيك. انكريدبل لا يصدق رائع. نعم. عشان اختصار يعني كل الحاجات دي بتبقى مثلا اس لساينس والتي لتكنولوجي والاي فاهم. لما بيبقى في اختصار لازم الحروف تبقى كابيتال. تي في مثلا تلفزيون لازم التي والفي يكونوا كابيتال. تمام. يونسكو يونايتد نيشنز انترناشونال فاهم كده. سينونيم لريسبوند. عمر جاوبت ها. نفس المعنى لريسبوند. ريسبوند يعني استجيب. ريبلاي او ايه كمان؟ انسر. يبقى ريسبوند وريبلاي وانسر نفس المعنى يعني يستجيب او يرد. اجنور يعني يتجاهل.
ريبير عايزين سينونيم ليه؟ ريبير يبقى بريبير وفيكس صح ومند كمان. لا هي على فكرة بريبير لا بص اسمها ريبير هو جايبها يلخبطني التصليح او يصلح يعني فيكس او مند او ريبير يبقى احنا هنا ايه بي وسي مين وين عكس وين لوز. طب كلمة بيت يعني ايه بيت يعني يهزم اه لما نقول الاهلي بيت الزمال بيتد الزمال ايه التانية اسمها هت وفي بيت دي يعني يضرب بيت بيت بيتن. The opposite of repair عكس repair يصلح ده مين بقى عندي break يعني يكسر و damage يعني يتلف يبقى A و C روضة. عايزين noun من hard مين اللي عارف انا كنت جايزه ها hardship صعوبة hardship suffix كلمة polish بتديني ايه ال ISH دي كلمة بولند اللي هي دولة بولندا تمام polish يعني شخص بولندي يبقى دي nationality ماشي جنسية. قول بقى عمر انت اللي بعديها re في recycle معناها ايه again اللي بعد suffix al في international بيديك ايه adjective الصفة اي al يبقى صفة oppositely give اي al تبقى صفة على طول give عكسها take صح antonym لignore احنا قلنا ignore يعني يتجاهل respond يرد انت مش دورك بقى قول يا رو ماشي prefix A عشان نعمل another verb of form form يعني ايه يا شباب رسمي لا انا عايز ايه form يشكل يشكل الله ينور عليك form يعني يشكل ولو هي اسم معناها استمارة طب يملأ استمارة عشان ساعات بيجيبها لك اسمها fill in a form fill in a form يعني يملأ استمارة وممكن تلاقيها اسمها application form عشان ما يبقاش بالنسبة لك الموضوع غريب application هنا مش معناها لما تيجي كلمة application مع form مش معناها application من اللي هي التطبيق لا application form يعني استمارة التحاق لما تروح تقدم في وظيفة مثلا او الاستمارات بتاعتك بتاعة التالت اعدادي اسمها ايه application form اللي هو طلب التحاق اوكي يلا مين اللي عليه الدور طيب قلت ايه لا هو احنا عايزين فورم دي نحط لها حاجه تعملها فعل بيرفورم غيرت معناها خالص كلمه بيرفورم يعني يؤدي او يمثل اسمها ايه بيرفورم والاسم منها ايه الاداء او التمثيل اسمه بيرفورمانس يقول لك ده عمل بيرفورمانس عالي جدا يعني اداء عالي جدا to get the name from achieve عايزين اسم من achieve عملا achievement يلا عم ده هوم ورك يا شباب اعملوه he hasn't got a job yet صح he finished school yet he hasn't finished برافو عليك hasn't finished ها سيف عشان last week يبقى past برافو عبد الله already talk مين اللي عليه الدور طب عبد الله ايه برافو talked ماشي they have already seen Cairo by night تمام writing هنا عن a review on your visit Egyptian town okay common يعني ايه شائع طيب cyber bullying appearance المظهر الخارجي social media anxious اديني سينونيم ليها كده في كلمه بالذات غير انجري كمان بص
الكلمة دي عشان في ناس بتتلخبط فيها. كلمة كروس يعني غاضب، تمام؟ صح. احنا عندنا كروس يعني صليب، وكروس يعني يعبر، بس وورد طبعا قلق. بس انا بتكلم على الكلمة الغريبة اللي ساعات الناس بتغلط فيها. تينيجر وتين، مراهق، سكيري مخيف، امبارست يعني محرج، سكول ورك العمل المدرسي، ابسط يعني ايه؟ ابسط مزعج. طب الكلمة ده ايه؟ ابسنت يعني ايه؟ ابسنت يعني محمد فكري از ابسنت ده غايب. غايب بيهافير. كلمه بيهيف، بص يا حبيبي، بيهيف يعني ايه؟ بيهيف لا بيليف يعني يصد. بيهيف يعني يتصرف. برافو. بيهيف يعني يتصرف، يعمل سلوك يعني. طيب بيهافير اللي هو التصرف او السلوك. نيرلي تقريبا. سوشيال ميديا سبورت يدعم. سوشيال لايف اندرستاندينج سبريد ينتشر. ارت كلاب سيكريت سير ريبورت منتال هيلث. ماشي يلا. سمثينج امبورتنت ذات يو هاف دان اتشيفمنت، حاجه مهمه انت عملتها يبقى انجاز. ماشي يلا عم. Time you spend enjoying yourself with other people. Social life. Social life. دي الحياة الاجتماعية، الوقت اللي بتقضيه مع الناس اللي بتحبهم. Something you don't want other people to know. حاجة مش عايز الناس يعرفوها. Secret. ها. Kind. Synonym ليها. Friendly. Gentle. Good. كلهم. Yes. Embarrassed. Similar in meaning to. امبرست يعني ايه؟ محرج، تبقى شبه ايه؟ ابسيت. طيب كلمة confident يعني ايه؟ واثق من نفسه، يبقى عنده ايه؟ بص اسمها ايه؟ self confidence، الثقة بالنفس اسمها self confidence. وكلمة واثق من نفسه يعني confident. طيب oppositely popular، مشهور. انت لايه يبقى ادلت؟ مين على دول؟ قول يا رود. popular عكسها ايه؟ unknown، غير معروف. صح. adjective من understanding متفهم. ها. get the noun من person، من listen عمر. listener مستمع. noun من suggestion. برافو. اللي هو الاقتراح. خلاص حل يا عمر. يلا. ها. disappointed يعني محبط. noun من verb appearance المظهر. روت. necessary. ايه؟ appear لوحدها يعني يظهر، وعكسها disappear يعني يختفي. necessary يعني ضروري. unnecessary غير ضروري. opposite من polite. impolite. pollute عايزين منها اسم. pollution. population. not have to do what my friends suggested. برافو عليك. I don't have to do what my friends suggested. He doesn't have to work. هو مش مضطر يشتغل. قول يا عمر. Students have to wear. مضطرين ان هم يلبسوا uniform. It's Friday. We don't have to get up early. We don't have to touch these objects. It's forbidden. قلنا forbidden دي. الله ينور عليك. فاكرها؟ قلت لكم forbidden و prohibited. forbidden يعني ممنوع. أو بص أنا أقولها لكم تاني أهو. بص أهو افتكرهم. forbidden و prohibited و banned و against the law. بص شايف دول كلهم اهو. forbidden محرم، prohibited ممنوع، banned ممنوع، against the law ضد القانون،
كل اول ما تشوف واحده من دول ترزع مصنت وانت مغمض. او برجعهم لك تاني, forbidden و prohibited و banned و against the law و not allowed, غير مسموح به. دي كل حاجه ممكن تيجي في مصنت اهو. خلاص كمان مره, forbidden, prohibited, banned, against the law, not allowed. ها سامح is in trouble, هو في مشكله, we must help him. You mustn't know the password before you can use the computer. Must طبعا لازم تعرف الباسورد. My father have to go to work at 6 a.m. tomorrow for a meeting. Has to, مضطر ان هو لازم يروح في الميت. طارق is worried because he might do, might يبقى مصدر على طول. What does Hind, what does Hind have to do, ايه اللي هند مضطرة تعمله. I'll tell you a secret, هقول لك سر, but you mustn't tell anyone, ممنوع تحكي لحد. ياسين doesn't have to get up early. Good friends must keep secrets. They might, قلنا might be ومصدر. Being able to relax by calmly thinking about your feelings, mindfulness, اليقظة, ان انت تكون قادر على التفكير بهدوء, ها, shows the health of your mind or how happy you are. لا, ها, mental health, الصحة العقلية او الذهنية, بتبين مدى صحتك الذهنية. Means showing someone that you understand how they feel, ان انت توري حد ان انت فاهم هو حاسس بايه. ده اسمه تعاطف, empathy يعني تعاطف, empathy او بيقول لك means showing someone, يعني انت توري حد that you understand how they feel, ان انت فاهم هو حاسس بايه, ده تعاطف منك. synonym لافتر, افتر اسمع بعد, بعد يبقى ايه, synonym مش عكس. next closed, عكسها before, مين روضة, be closed مغلق معناه locked مغلق. ماشي, antonym لmindful, mindless, mindful يعني يقظ, mindless يعني غير واعي. opposite لslowly, عكس slowly, quickly, ها, وfast, صح. ماشي, بقى ايه وبيها, noun من mindful, mindfulness. يلا روض, adverb من quick, هو انتوا ماشيين اصلا فاكر كده, ماشي, ها, quick, quickly. antonym من comfortable, uncomfortable. suffix ايه بيخلي الadjective noun, نس. سايبر بولي, اي ان جي, سايبر بولينج, التنمر. فيوتشر يا ملك عكسها فاست, الماضي. طيب بست يعني ايه؟ الافضل. طب بست, مزعج. ماي براذر از ا بست, اخويا مزعج. بيست اللي هي كوبي بيست, اللي هي قص ونسخ. عايز ناون من ريد, اي ار ريدر, قارئ. something you know about your lessons from it, تايم تيبل, جدول الحصص, تعرف حصصك منه. she have to go to hospital after she broke her leg, had she had to when I was young, في الماضي. me couldn't, عشان في الماضي. are you able to write when you were five, were you able, هل كنت قادر على الكتابة وانت في عمر الخامسة. I was able to, المصدر,
yesterday هنا صح لازم was able to كانت قادرة على not have to يعني عايز نفي walk to the museum before they there was a bus برافو we didn't have to walk to the museum مكناش مضطرين ان احنا نمشي للمتحف لان كان فيه باص وين جمال was 6 يا عبدالله هي يا راجل كان not a he couldn't في الماضي